یا اللہ، یا محمد، یا علی، یا سیدۃ، یا حسن، یا حسین، یا صاحب الزمان ادرکنی ولا تہلکنی۔ ربنا آمنا بما انزلت واتبعنا الرسول فاکتبنا مع الشاہدین۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ ہدیتنا۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب یسر ولا تعسر وتمم بالخیر۔ سلام قولا من رب رحیم۔ سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم۔ یا رب العالمین، مجلس قبول فرما۔ سالانہ اہتمام ہے، کثیر تعداد وچ شرکت ہے، مالک نیت مطابق اجر عطا فرما۔ باراللہ حاضرین مجلس دے مرحومین، بانیان دے مرحومین، جیڑھے جیڑھے مومن ہوون، درجات بلند فرما۔ دلی دعا ہے، کربلا دیاں منزلاں ساݙے واسطے آسان فرما۔ وطن پاک کوں ہر قسم دی فرقہ واریت، دہشت گردی، شرپسندی توں محفوظ و مامون فرما۔ حق دے امام دا ہݨے ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات بآواز بلند۔ فوجی قیوم صاحب کوں مالک، دعا کرو، حیاتی آلا ٻچڑا نصیب فرماوے۔ ایکوں بالکل بند کر ݙیو پکھا، اے شور زیادہ کردا پئے نا ایکوں۔ نہ، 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 بند کر ݙے، شور کردا پئے۔ بند کر ݙے۔ اچھا، چلو، مہربانی۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی۔ مومن منافق دی پہچان۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ الصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد اما بعد، فقد قال سبحانہ تعالی فی کتابہ المجید وفرقانہ الحمید وقولہ الحق۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا۔ صلوات۔ ایکوں ہݨ بند چا کر۔ اجازت ہے جناب؟ آیت پڑھی ہے میں۔ جمع دے صیغے اچ او ٻیٹھا الویندے جیڑھا واحد نہیں، احد ہے۔ اللہ واحد نہیں۔ واحد تقسیم تھیندے، احد تقسیم نہیں تھیندا۔ آہدے سبیل دی ہدایت اساں کیتی ہے، میں نہیں، اساں۔ سبیل دی ہدایت اساں کیتی ہے، اما شاکرا و اما کفورا۔ تہاݙی مرضی پووے شکر چا کرو، تہاݙی مرضی پووے کفر کرو۔ ایندا مطلب ہے کوئی سبیل او ہے بھئی جیندے بدلے چ شکر منگدے۔ اتنا ڳویڑ تاں تھی ڳیا نا، بھئی ایندے بدلے چ شکر منگدے۔ شکر ہوندے مظفر گڑھ آلے نعمت دا۔ ایندا مطلب ہے اے سبیل ہی کوئی نعمت ہے۔ او کیڑھی نعمت ہے جیندا شکر نہ کرو تاں وت ڳاٹے کفر لڳدے۔ ثریٰ توں گھن کے ثریا تک عالم رنگ و بو اچ میݙے مولا علی دی ولایت توں وݙی اللہ دی نعمت کوئی نہیں۔ کیوں بھائی، کوئی ہے؟ میں کلہاں تے کاشے چئی کوناں ٻیٹھا۔ تساں ڈھیر سارے ہو، کوئی ہے تاں ݙسو چا۔ پہلے ہن، پچھے کوئی نہیں۔ علی توں پہلے نعمتاں ہن۔ میݙے مولا علی دی ولایت ݙے کے آہدے، وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، جیڑھی میݙی ہئی میں تاں ایہیں تے مکا ٻیٹھاں۔ مہربانی۔ جیڑھی میݙی نعمت ہئی، نعرہ حیدری۔ تے جے کو توں نعمتاں ودا سریں نا، جیڑھیاں اے نعمتاں ہن، اے وی ایہیں دے صدقے چ ہن۔ اے باقر، نسیم، سجاد، اے او نعمت ہے جیندے بارے پچھا ویسی۔ ثم لتسألن یومئذ عن النعیم۔ قرآن آہدے میݙے تئیں آ تاں سہی۔ اللہ آہدے میں اوں نعمت دے بارے تیݙے کول کھڑا کے پچھساں۔ اٹھویں امام کوں کہیں آݨ کے آکھا، مولا، اے پاݨی دے بارے پچھا ویسی۔ فرمایا، توں کتنے لوگاں کوں پیوا ٻیٹھیں؟ آہدے، مولا، ہزاراں کوں۔ کݙاں پچھئی؟ اوئے مجلس تیݙے چندے واسطے تھیندی پئی ہے؟ مجلس دا مقصد پڑھݨا سݨݨا ہوندا ہے یا چندہ ہوندا ہے؟ ایں تاں نہ کرن بھئی، ہک چندہ ہی کرن تے وت ذلیل ہی نال کرن۔ پاݨی دے بارے پچھا ویسی، فرمایا، توں جو ہزاراں کوں پیوا ٻیٹھیں، کݙاں کہیں کول پچھئی؟ آہدا، نہیں مولا۔ فرمایا، اللہ کوں اپݨے توں ڳیا گزرا سمجھیندیں؟ اللہ مخلوق کول پاݨی دے بارے نہ پچھسی، ساݙی ولایت دے بارے پچھسی۔ بے شک، بے شک۔ بے شک۔ اے جیڑھیاں نعمتاں ہن تیݙے کول، اے زمین فصل ݙیندی ہئی؟ ݙیندی ہئی؟ اے وی علی دا احسان ہی۔ پاݨی مٹھا پی ٻاہنے، علی دا احسان ہی۔ اللہ خادم اوں پاݨی کوں بدبودار بݨائیس، جئیں علی نہیں پڑھا۔ اللہ اوں زمین کوں بنجر بݨائے، جئیں علی نہیں پڑھا۔ اوں پھل اچ اللہ رس ہی نہیں رکھا، جئیں علی نہیں پڑھا۔ ہر کائنات دی ہر او شے جیندے اچ اثر ہے نا، او تاں واسطے ہے جو اوں علی ولی اللہ پڑھا ہا۔ وت ارمان لڳدے اوں بندے تے جیڑھا مٹھا امب کھاوے تاں چہرہ خوشگوار کریندے، مولا دا ناں سݨے تاں منہ بھیڑا کریندے۔ اے انسانی ہیئت اچ ہے نا، شکل اچ، اے وی علی دا احسان ہی۔ تے جیندی وجہ توں انسانی شکل اچ ہے، اوہی دے ناں تے منہ بھیڑا کرینے۔ ابو بصیر ہی مغالطہ تھیا ہئی، ابو بصیر کوں جئیں آکھا ہئی، مولا، ایں سال کوئی وݙا رش ہے حاجیاں دا۔ وݙے حاجی ہن۔ فرمایا، ہݨ ݙیکھ۔ ہاں، حاجی تاں ٻہوں تھوڑے ہن۔ تے پر ݙٹھا کیا؟ آہدے سائیں، کئی کتے ہن، کئی بندر دی شکل اچ ہن، کئی سؤر ہن۔ فرمایا، بنداں توں علاوہ جتنے پیا ݙیہدائیں، یکے اوہ ہن جنہاں علی ولی اللہ نہ پڑھا۔ گھبرا تو نہیں ڳئے صاحبان؟ تساں تاں میݙے ݙٹھے بھالے ہو، میں تہاݙا ݙٹھا بھالا ہویاں۔ کہیں نویں جاہ تے بندہ ونڄے نا پڑھݨ، وت علی پڑھݨا ہووے، چہرہ پڑھݨا پوندے۔ علی پڑھݨا ہووے، او پہلے پتہ نہیں ہوندا بھئی ݙیکھاں ساݙے کتنے ہن تے او ٻئے کتنے ہن۔ 5 منٹ توں پہلے پتہ لڳ ویندے۔ 5 منٹ ہی ٻہوں ڈھیر ہن۔ پہلے جملے تے پتہ لڳ ویندے۔ زندہ معجزہ۔ کئی دفعہ ایویں تھیندا ہے، ضلع مظفر ڳڑھ والے بھئی قاتل قتل کریندے، لڳا ویندے، وت وارث بݨ کے آ کھڑدے۔ او ہو ہو، بڑا ظلم تھی ڳئے۔ وارث ہی اوہو بݨدے، مدعی اوہو بݨدے، جنازے دی پہلی صف اچ ہی اوہو کھڑدے، کلھاں تے اوہو، چہلم تے اوہو۔ 6 مہینے بعد پتہ لڳدے بھئی اے ایہو قاتل آ۔ او زمین مل ونڄو تاں زمین دا مالک ہی علی ہے۔ لیکن ڳالھ میں عرش دے اتوں دی کروں ہاں۔ قاتل قتل کر کے اپݨے آپ کوں لکا سڳدے۔ علی ولی اللہ دا ذکر پیا تھیندا ہووے، منافق جیݙا پکا تھی ٻاہوے، اپݨے آپ کوں لکا نہیں سڳدا۔ علی۔ مہربانی۔ نہیں لکا سڳدا۔ علی دے ذکر تے منافق اپݨے آپ کوں نہیں، کیوں نہیں لکا سڳدا؟ قرآن آہدے، وَإِذَا تُتْلَىٰ عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ تَعْرِفُ فِي وُجُوهِ الَّذِينَ كَفَرُوا الْمُنكَرَ يَكَادُونَ يَسْطُونَ بِالَّذِينَ يَتْلُونَ عَلَيْهِمْ آيَاتِنَا۔ اتے جݙاں ساݙیاں واضح آیات انہاں تے تلاوت تھیندی ہن، انہاں دا انکار انہاں دے چہراں توں نمایاں تھی ویندے۔ یا علی۔ سبیل دی ہدایت کون کریندے؟ اللہ کریندے، 14 کریندے۔ اے سبیل ہے کون؟ سبیل، الزام تاں تیݙے میݙے تے اے ہے بھئی اللہ توں ودھائی کھڑن۔ تے میں باوضو تے علماں دے درمیان ٻیٹھاں، ودھایا اساں رسول توں ہی نہیں۔ میکوں پروردگار دی قسم ہے، اللہ تاں ٻہوں دور دی ڳالھ، اساں تاں رسول توں ہی ودھا کے راضی نہیں۔ اڄے کوں ودھیندے، اوکوں پہلے رکھیندے۔ توں میݙے 6 سال دے ٻال کول کلمہ سݨ۔ رسول دا ناں پہلے چیسی، شوہر بتول دا ناں بعد اچ چیسی۔ او جو ودھاؤں آ تاں کم از کم اے ترتیب تاں پہلے رکھوں آ چا۔ اساں ودھایا کوئی نہیں۔ اساں کما حقہ مننا ہی نہیں۔ کیونکہ کما حقہ او من سڳدا ہے جیڑھا ڄاݨدا ہووے۔ تے علی کوں یا نبی ڄاݨدا ہے یا جلی ڄاݨدا ہے۔ بس اتنا ہی ٻہوں ہے بے شالا شک کرݨ والا چناؤں۔ بندہ او چیپٹر چھوڑ ݙیندا ہے، 10ویں توں بعد ٻال او مضمون چھوڑ ݙیندا ہے جیڑھا سمجھ اچ نہ آوے۔ نہیں تھیندا۔ اوں آکھے سائنس جو نہیں سمجھ اچ آندی، او آرٹس پڑھݨ ݙیو۔ سائنس سمجھ نہ آوی تاں بحث چھوڑ ݙینے۔ علی جو سمجھ نہیں وی آندی، بحث کیوں ٻیٹھا کرینے؟ بحث نہ کر، جتھوں تک سمجھ آندی وی من ونڄ۔ اڳلا مولا فرمائے، جیڑھی شے ساݙی سمجھ نہ آوے، اوکوں ساݙو ولا بھیجو۔ ہاں؟ تھک تاں نہیں پئے؟ سبیل کون ہے بابا؟ سبیل، سبیل علی ہے۔ سورہ فرقان میکوں ݙسے جو سبیل علی ہے۔ یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ سورہ فرقان پئی آہدی ہے، قیامت آلے ݙیہاڑے اے ظالم اپݨے ݙنداں نال اپݨے ہتھ وڈھیندے کھڑے ہوسن تے پٹ پٹ کے آہدے کھڑے ہوسن، کاش جیویں رسول کوں منا ہاسے نال سبیل ای من گھندے۔ جیویں رسول کوں منا ہاسے، ایویں نال سبیل ای من۔ ایندا مطلب ہے رسول دے نال کہیں سبیل کوں ننھے منا۔ رسول دے نال، او ایہا منت میں ٻیٹھا کراں نا، رسول دے نال من ونڄ۔ رسول دے نال علی دی ولایت کوں من ونڄ۔ ٹیکس ای کونی۔ جنہاں شئیں تے ٹیکس لڳا پئے نا، انہاں شئیں دی خریداری توں توں نہ رکا۔ ہکا تاں شے ہے جیڑھی ٹیکس فری ہے، جتنا علی علی کر۔ پریشان تو نہیں ہو ڳئے؟ اساں، کاش اساں رسول دے نال علی کوں من ویندے، رسول دے نال اساں سبیل کوں من ویندے۔ تفاسیر اہل بیت دی ضمانت نال ٻیٹھا آہداں، سبیل ناں ہے علی دی ولایت دا۔ پنج قسم دے لوگ گمراہ تھئن علی توں۔ کئی آپیں تھئن، کنہاں کوں کیتا ڳئے۔ جیڑھے میں قرآن اچ خادم ݙٹھن، پڑھنا میں پہلے ہی قرآن اچ پڑھدا، ہݨ ہی میں قرآن اچ ہی پڑھنا۔ ہاں۔ پنج قسم دے لوگ، آکھو تاں ݙسی ونڄاں جو خبردار تھی ونڄو۔ اثر ہی نہ گھنو تاں وت ٹھیک ہے، وت ودے رہو۔ ݙسی ونڄاں۔ پہلے قسم دے لوگ جیڑھے سبیل توں گمراہ تھئن۔ وقالوا ربنا انا اطعنا سادتنا وکبراءنا فاضلونا السبیلا۔ ڈھیر بندے میدان قیامت اچ آکھسن، پروردگار، اساں اپݨے وݙیراں دی کیتی ہئی اندھی پیروی۔ کیا کیتی ہئی؟ اچھا، اے نہیں بھئی پیروی نہیں کرݨی چاہیدی۔ اولاد کیندی پیروی کریندی ہے؟ شاگرد کیندی پیروی کریندے؟ استاد دی نا۔ پیروی کرݨی چاہیدی ہے، تقلید کرݨی چاہیدی ہے، لیکن اندھی تقلید نہیں کرݨی چاہیدی۔ بے شک، بے شک، سچ ہے۔ نفع نقصان تاں بندہ ݙیکھے۔ ہاں؟ میں لو جو اے بھیڄ ݙیون موٹر سائیکل والا سئیں، تہاکوں شارٹ راہ چوں گھن آؤں۔ او شارٹ راہ والا گھن آوے، اڳوں اوندا موٹر سائیکل، پچھوں میݙی کار۔ ہݨ میں اندھی پیروی کراں تاں لڳا آواں۔ جیلے اتھاں پہنچاں، نہ اڳلا بمپر نہ پچھلا بمپر۔ اے شارٹ رستہ ہے۔ جے میں اندھی پیروی نہ پیا کریندا تاں میں رک ویساں۔ کھڑو رہ۔ تیݙا موٹر سائیکل لنگھدا ہے، میݙی کار نہیں لنگھدی۔ او جتھاں کار دا بمپر ڈھاندا پیا ہووے، اتھاں پیروی توں رک وینے، جتھاں علی دے انکار نال جہنم پیا ملدا ہے، اتھوں نہیں رکدا۔ ݙو ہتھ بلند کر کے علی ولی اللہ نعرہ حیدری۔ ہاں بابا۔ اے کئی بندے آکھسن، پروردگار، اساں اپݨے وݙیراں دی پیروی کیتی، اندھی پیروی۔ او جیویں پیر جوجی شاہ، او سرداری نظام نہیں ہوندا؟ بھئی جیویں سردار دا عقیدہ، اوویں رعیت دا عقیدہ۔ الحمدللہ ہݨ تہاݙے معاشرے اچ تاں میݙا خیال ہے اے رواج ہݨ کوئی نہیں رہیا۔ ہݨ تساں خود کفیل ہو تے مولا تہاکوں اپݨا ݙتے۔ تے تہاݙیاں نسلاں کوں وی مولا ݙیوے۔ میدان قیامت اچ کئی بندے آکھسن جیڑھے گمراہ تھئن 14 توں، سئیں اساں تاں اپݨے سرداراں دو ݙٹھا تے ساݙے سرداراں انہاں سرداراں دو نہ ݙٹھا۔ پہلی قسم گمراہ تھیوݨ آلاں دی۔ ݙوجھی قسم، وَإِن تُطِعْ أَكْثَرَ مَن فِي الْأَرْضِ يُضِلُّوكَ عَن سَبِيلِ اللَّهِ۔ قرآن آہدے اگر تیں اکثریت کوں ݙیکھ کے فیصلے کیتے، وت ای سبیل توں گمراہ تھی ویسیں۔ اکثریت کالے کپڑے نہیں پیندی، میں کیوں پاواں؟ اکثریت ماتم نہیں کریندی، میں کیوں کراں؟ اکثریت علی ولی اللہ نہیں پڑھدی، میں کیوں پڑھاں؟ اے ذہن اچ رکھیں، ہیوی اکثریت جہنم اچ۔ وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ۔ اللہ دے جناں تے انساناں دی کثرت کوں اساں پیدا ہی جہنم واسطے کیتے۔ ݙو ہو ڳئے۔ کتنے؟ ݙو قسم دے لوگ جیڑھے 14 توں گمراہ تھئن۔ کیڑھے کیڑھے بھلا؟ پچھلے وݙیرے، جنہاں وݙیراں دی اندھی پیروی کیتی۔ ݙوجھا اکثریت آلے۔ تریجھا ہݨ پتہ نہیں ہوندا کوئی لڳدا ہی ٻیٹھا ہووے، جیڑھا گمراہ کریندا ہے 14 توں، او ہے شیطان۔ کیا ہے؟ شیطان ہی 14 توں گمراہ کریندا ہے۔ وزین لهم الشیطان اعمالهم فصدهم عن السبیل وکانوا مستبصرین۔ ایندا طریقہ وݙا خطرناک ہے۔ اے عمل توں نہیں رکیندا، علی توں رکیندے۔ قرآن آہدے، شیطان نے ان کی آنکھوں کے سامنے ان کے اعمال کو زینت دے کر انہیں سبیل سے روک دیا ہو۔ اچھا، حالانکہ آپ ایں آدم دا انکار کیتے، تیݙے کول علی دا انکار کرویندے۔ ہݨ ݙیکھݨا ایندا انٹرسٹ کیا ہے، ایندی دلچسپی کیا ہے، ایندا فائدہ، ایندا بونس کیڑھا ہے؟ تیݙے کول جو انکار پیا کرویندے علی دا، کرویندا کیوں ہے؟ قرآن آہدے، انما یدعو حزبہ لیکونوا من اصحاب السعیر۔ شیطان چاہندا ہے میں کلہا بور نہ پیا تھیندا رہواں جہنم اچ۔ ہاں۔ حیدری، میݙے جہنم دے ساتھیاں اچ اضافہ تھیوے۔ تے تیݙا پنجواں امام ٻیٹھا آہدے، جیکوں جہنم ݙیکھݨ دا شوق ہووے، میݙے ݙاݙے علی دی ولایت چھوڑ ݙیوے۔ کتنے ہو ڳئے جناب؟ ہاں؟ میرا ٹائم کتنا ہے؟ 45 منٹ بن۔ کتنے ہو ڳئے؟ کیڑھے کیڑھے؟ وݙیرے۔ وݙیرے توں مراد یعنی او جیڑھے جاگیردار، سردار، ہاں؟ وݙیرے، اکثریت، تریجھا شیطان۔ اے ترے قسم دے بندے تاں گمراہ تھئن 14 توں۔ وݙیراں دی وجہ توں، اکثریت کوں ݙیکھ کے، یا انہاں کوں شیطان گمراہ کیتے۔ 22 منٹ میکوں پڑھدے تھی ڳئن تے 25، 27 منٹ میں ٻیا پڑھݨے۔ اے اڳلی آیت دا میں کرݨے ترجمہ۔ وستی ہے چھوٹی جیݙی، چار پنج ست گھر تاں ہن، تے ہر گھر اچ قرآن ہوسی، بھاویں ضعیف ہی کیوں نہ ہووے۔ تے تیکوں شک ہووے تاں چئی آویں قرآن۔ تے وت جیڑھا اوندے تلوں ترجمہ لکھا پیا ہووے، اوہو پڑھ کے آپ چا سݨاویں، جݙاں میں ٹر ونڄاں، بعد اچ باتاں نہ کریں۔ ہݨ میں تاں قرآن ہی پڑھݨے، ہݨ میں کیا کراں؟ قرآن کہیں دے حق اچ ہے، کہیں دے خلاف ہے۔ ونڄے مری بلا توں۔ باقر چوتھی قسم اللہ ݙسی ہے جیڑھے سبیل توں گمراہ کریندن۔ یا ایھا الذین آمنوا ان کثیرا من الاحبار والرہبان لیأکلون اموال الناس بالباطل ویصدون عن سبیل اللہ۔ قرآن آہدا ایمان آلے، انہاں ملواناں تے درویشاں دی اکثریت لوکاں دا مال حرام کھا کے انہاں کوں میݙی سبیل توں رکیندی ودی ہے۔ ان کثیرا، ڈھیر سارے، سارے نہ، لیکن ڈھیر سارے، سارے نہ، انوں آ ونڄو آ یار، سارا مجمع وچ کراس کر کے آیو۔ إن كثيرا، اللہ زندگی کری، ٻہر۔ إن كثيرا من الأحبار، احبار دا ترجمہ لغت پئی وی لغت اچ کر۔ نیٹ پیکج وی تاں گوگل کول پچھ۔ إن كثيرا من الأحبار والرهبان ليأكلون أموال الناس بالباطل۔ اے ݙو نمبر درویش جیڑھے ودن تے ݙو نمبر علماء، انہاں دی اکثریت او ہے جیڑھی لوگاں دا مال کھاندی ہے باطل۔ جیڑھا آپ کھاندا باطل ہے، اوہو آہدا ہے علی باطل ہے۔ جیندی غذا باطل ہے، ظاہر ہے اندروں اوہو نکلسی جیڑھا کجھ ہوسی، جݙاں وچ باطل ہے۔ ہاں؟ تے باطل کیکوں آہدن تے حق کیکوں آہدن؟ میں گھن تہاݙے کول ونڄاں کجھ تے آکھاں بھئی اتنے ݙیو چا۔ تے 5-7 ہزار میں مظفر گڑھ فلاݨا غریب ٻیٹھے اوکوں ݙیساں۔ 10-12 ہزار ملتان ݙیساں۔ 18-20 ہزار ہوں تے کوٹ ادو ونڄ ݙیساں۔ کھا یکے آپ ونڄاں۔ اے باطل ہے۔ ہاں بھئی، باطل ہے۔ اساں جیڑھی گھندے ہیں نا، تھوڑی گھندے ہیں تے بھاویں ڈھیر۔ پہلی ڳالھ تے اساں گھندے نہیں، تساں آپ ݙیندے ہو تے محبت نال ݙیندے ہو۔ تے بلڈ پریشر اوہی دا ودھدا ہے جیڑھا ٹکا ہی نہیں ݙیندا۔ ہاں۔ یا رسول اللہ۔ ہاں۔ روح نال، چونکہ قرآن ساکوں اجازت ݙتی ہے، يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم۔ قرآن آہدا ایمان والے، باطل کر کے مال نہ کھاؤ آپس وچ، إلا أن تكون تجارة عن تراض منكم۔ ہاں، مگر جیڑھا باہمی رضامندی نال ہووے۔ باہمی رضامندی نال ہے، او کھاؤ۔ باطل کے گھناں کہیں کم واسطے؟ کھا آپ ونڄاں۔ تیکوں آکھاں، ایں مجلس the face تاں میکوں اے ݙیسن، تے توں ہی ݙے میکوں، مسیت پیا بݨویناں، کھا آپ ونڄاں۔ میں اپݨی ڳالھ کر رہیا، XYZ دی بات نہیں کر رہیا۔ کیمرہ لڳا پئے، ویڈیو پئی تھیندی ہے، ریکارڈنگ تھیندی پئی ہوسی۔ ہاں، میں اپݨی بات کر رہیا۔ میکوں ݙے، میں مسجد بݨویناں، کھا آپ ونڄاں، باطل ہے۔ میں مدرسہ بݨویناں، کھا آپ ونڄاں، باطل ہے۔ خمس میکوں ݙے۔ ہݨ تیݙے کول گھناں تاں اگھاں ݙیواں نا۔ صدقہ میکوں ݙے۔ ہاں؟ زکوٰۃ میکوں ݙے۔ بس کئی چیزاں ایسیاں ہن جیڑھیاں میݙے تے جائز نہیں، کئی ایسیاں ہن جیڑھیاں تہاݙے تے غیر سیداں تے جائز نہیں۔ صدقہ میݙے تے جائز نہیں۔ خمس غیر سادات تے جائز نہیں۔ تے میں اپݨے مدرسے چ سید کوں صدقہ کھواواں تے غیر سید کوں خمس کھواواں، جݙاں کھویندا حرام ٻیٹھاں، علی کوں نہ بھونکسن تاں کے کریسن؟ ایں واسطے قرآن آہدے، علماء تے درویشاں دی اکثریت او ہے جیڑھی باطل طریقے نال کھاندی ہے۔ وَيَصُدُّونَ عَن سَبِيلِ اللَّهِ، لوگاں کوں رکیندی ہے میݙی سبیل توں۔ تھک تاں نہیں پئے؟ چار تھی ڳئے، ہک بچ ڳیا۔ اوویں پنج تھی ڳئے، لیکن ایں آیت وچ ݙو دا اللہ تذکرہ کٹھا کیتے۔ پنجواں کون ہے جیڑھا سبیل توں رکیندے، علی توں رکیندے؟ منافق۔ کون ہے؟ میرا خیال ہے اڄے تئیں کوئی پابندی لڳی تاں کوئی نہیں سورہ منافقون تے۔ حالات اوکھے چلدے پئن، پتہ نہیں لا ہی ݙیون۔ چونکہ سورہ منافقون وچ انہاں منافقاں دا تذکرہ ہے جیڑھے ٻہندے وی محمد دے کول ہن۔ ہݨ ناں قرآن نہیں چایا تاں میکوں کیڑھی ضرورت ہے ناں چاوݨ؟ بس کئی ہن، اتنا من، اتنا من جو کئی ہن سہی، جیڑھے ٻاہندے وی محمد دے گوݙے نال ہن، رسالت دا اقرار وی کریندے ہن، تے قرآن انہاں دے بارے آہدا ای، واللہ یشہد ان المنافقین لکاذبون، اے کوڑے ہی ہنی، منافقین ہن۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حیدری۔ تھک تاں نہیں پئے جناب؟ بس دو آیات رہ ڳئیاں۔ منافق۔ اچھا، منافق دی وت نشانی ہے بھئی محمد رسول اللہ پڑھدے۔ اڳلی ڳالھ آپ کرو، میں نہ کریندا۔ ہاں، پڑھدے محمد رسول اللہ۔ میں قرآن اچ ݙٹھی ٻیٹھاں، کافر ہی محمد رسول اللہ پڑھدے۔ کئی لوگ ہن جنہاں کوں قرآن کافر سݙے، انہاں دے بارے ہی آہدے محمد رسول اللہ پڑھدن۔ کیف یہدی اللہ قوما کفروا بعد ایمانہم وشہدوا ان الرسول حق۔ ایمان توں بعد کافر تھئے کھڑن تے رسول دی گواہی وی ݙیندے کھڑن۔ میݙا رسول ہے تیݙے کول آ کے جیڑھے آہدن توں اللہ دا رسول ہیں، میں ڄاݨداں توں میݙا رسول ہیں، واللہ یشہد ان المنافقین لکاذبون، کوڑے وی ہن، منافق ہن۔ بتول دا بابا آہدے، قسماں ٻہوں چینن، کے کراں؟ اے ولی نشانی وی منافق دی۔ ایویں ذری کچھ اچ وڑ ویسن تے آکھسن تیں بھئی ہکو کجھ ہیں، مومن بھرا ہیں تے بس علی ولی اللہ نہ پڑھ۔ حیدری۔ گھبرا تو نہیں ڳئے جناب؟ ہکو کجھ ہے یار، اوہی کوئی مسلمان ہے جیڑھا محمد توں روکے؟ ہاں؟ ہاں، او تاں ݙیہدے پئے ہو، تہاکوں یقیناً یاد ہی آ ڳئے ہوسن کئی۔ تصویر اکھیں دے اڳوں آ ڳئی ہوسی۔ ول سئیں ہکا ڳالھ ہے تے گھر دی ڳالھ ہے تے مومن بھرا ہے تے کوئی فرق تاں ہے کوئی نہ، تے بس علی ولی اللہ نہ پڑھ۔ قرآن دی قسم، ایہا تاں وجہ ہے، اللہ اپݨے دشمن کوں منافق نہیں سݙا، رسول دے دشمن کوں نہیں سݙا۔ اللہ دے دشمن کول پچھ نا، لا الہ الا اللہ کیوں نہیں پڑھدا؟ چٹا تھی کے تیکوں آکھسی، میں منیندا ہی نہ۔ رسول دے دشمن کوں آکھو، کیوں نہیں پڑھدا محمد رسول اللہ؟ چٹا تھی کے تیکوں آکھسی، ونڄ جو کرݨی کر، تیݙے محمد کوں میں منیندا ہی نہ۔ تے علی دے دشمن کول پچھ، علی ولی اللہ کیوں نہیں پڑھدا؟ ول سئیں اساں کوئی منکر ہیں؟ یا علی، یا علی، یا علی، مدد، حق ہے۔ دشمن ہی کوئی نہ تے پڑھدا ہی نہ۔ اے نواں سڄݨ ݙٹھے بھئی جیڑھا ناں چا کے راضی نہیں۔ ہاں، بے شک، اپݨا آہدن۔ اشہد دا کیا ترجمہ ہے؟ میں گواہی ݙینا۔ توں آ ڳئے نماز وچ۔ پتہ کرݨ جی، علی کے نام کے اضافہ کیسا ہے؟ علی دے ناں دا اضافہ ہے۔ قرآن دی قسم ہے، رکوع وچ کھڑا ہوئے نا پیش نماز، تے پچھوں نمازی آ رلے، او یا اللہ کریندے۔ اڳوں جیڑھا ݙو دفعہ آہدے سبحان ربی العظیم، او پنج دفعہ چا آہدے، بھئی متاں کوئی ٻیا رلدا پیا ہووے۔ ٹکے دا بندہ نماز اچ رلے تاں اضافہ کوئی نہیں، نماز اچ نماز رلے تاں اضافہ ہے۔ مہربانی۔ حیدری۔ مہربانی جناب، بہت شکریہ۔ نماز اچ نماز رلے۔ اتخذوا ایمانہم جنۃ، انہاں دیاں قسماں دو نہ ݙکھائے، انہاں دیاں قسماں دو نہ ݙکھائے۔ قسماں، کوڑیاں قسماں چیندن، قرآن آہدے، ڈھال بݨایا ہویا نے قسماں کوں۔ فصدوا عن سبیل اللہ، قسماں چا کے لوکاں کوں رکیندن اللہ دی سبیل توں۔ ہݨ قرآن آہدے ہن منافق۔ اچھا، ہر او آہدن نا جی، کہیں دے متھے تے تاں نہیں لکھا ہویا۔ قرآن دی قسم ہے، لکھا ہوئے۔ توں عقیدے دی عینک لا، تیکوں پڑھیسی۔ متھے تے لکھا ہویا ہے، متھے تے۔ چلو پروردگار میݙا مالک آہدے بھئی اگر تیکوں نہ ہی پڑھیوے نا، انہاں منافقاں دی ہک تیکوں میں وݙی نشانی چا ݙسیناں۔ سورہ منافقون اچ۔ کیڑھی؟ آہدے ذلک بأنہم آمنوا ثم کفروا۔ انہاں دی وݙی نشانی اے ہیوی، پہلے من گھندن، بعد اچ مکر ویندن۔ پہلے من گھندن، پہلے ٻولو، من گھندن، بعد اچ، پہلے آذان اچ۔ او بابا، جیڑھا کار خیر ہووے نا، اوندے بارے اے بحث نہیں کریندی بھئی اے پہلے کوئے نہ تے ہݨ کیوں ہے۔ پہلے لوگ خادم خان نجف وچوں پیدل ٹردے ہن، کربلا ویندے ہن۔ ایں سال جو انہاں نہیں آوݨ ݙتا کوئی کرونا دی وجہ توں، انہاں آکھیا اتھاں نہ ٹرسوں، کتھائیں تاں ٹرسوں۔ پتہ نہیں تیݙے ضلع اچ کوئی ہے یا نہیں، باقی اضلاع اچ تاں لوگ ٹردے پئن۔ ساݙے بکھر اچ ویندے پئن قصر عالیہ پاک، پنڈی بھٹیاں دے مومنین لاہور ویندے پئن۔ انہاں کوں توں کیا آکھسیں وی پچھلے سال تاں نہ وے ٹردے۔ کتنے لوگ ویندن زیارات تے؟ کروڑاں ویندن۔ کاؤنٹر تے کھڑ ونڄے غیور صابر تے ہر آوݨ آلے دا پاسپورٹ گھن کے پچھے، کنتے پیا ویندیں؟ کربلا۔ پیو تیݙا کݙاں آیا؟ او آکھسی، سئیں ابا میݙا آیا کوئے نہ، تاں میݙا ابا کربلا دا منکر ہی کوئے نہ۔ ابے دے زمانے حالات کوئے نہ ہن، ابے دے زمانے آہ ڳئی کوئے نہی۔ ابے ہوݨی کوں کہیں ݙسایا کوئے نہ۔ سمجھ آ رہی ہے میری بات دی؟ پہلے من ویندن بعد اچ، جیڑھا پہلے منے تے بعد اچ مکر ونڄے، قرآن اوکوں منافق سݙے۔ تے جہنم دی بھا منافق واسطے بڑی اوکھی ہے۔ ولن تجد لہ نصیرا، جتھاں قرآن آہدے کوئی اوندا مددگار ہی نہ ہوسی۔ اے پنج قسم دے لوگ ہن جیڑھے کئی گمراہ آپے تھیندن، کنہاں کوں کیتا ویندے۔ منافق گمراہ کریندن علی توں۔ درویشاں تے علماء دی اکثریت گمراہ کریندی ہے علی توں۔ اکثریت کوں ݙیکھ کے کئی بندے گمراہ تھیندن۔ شیطان گمراہ کریندے علی توں۔ وݙیرے گمراہ کریندن علی توں۔ عمار کوں تیݙا رسول پیا آہدے، یکی کائنات ہووے ٻئے رستے تے، کلہا علی ہووے ٻئے رستے تے۔ کائنات چھوڑ ݙیویں، علی نہ چھوڑیں۔ تہاݙا پتہ نہیں کیا پروگرام ہے۔ میݙا کم ہے پیغام پہنچاوݨا۔ ممکن ہے میݙی ویڈیو، میݙی آڈیو میدان قیامت وچ تیݙے سامݨے چلائی ونڄے۔ بھئی اساں تاں کہیں نوکر دی زبانی تیݙے کناں تئیں کلمہ حق پہنچوایا ہا، تیں آپ نہ منا۔ مولا تہاݙا ٹرایا قبول کرے۔ ہاں۔ ݙو قسم دیاں دھیاں ہوندین۔ بس۔ ݙو قسم دیاں۔ شادی شدہ بیٹی، ہک غیر شادی شدہ بیٹی۔ ݙو حصاں چ میں تقسیم کرینا، 10 سال توں چھوٹی، 10 سال توں وݙی۔ جیڑھی شادی شدہ دھی ہوسی نا، او یکیاں ڳالھیں ماء کوں ݙسیسی۔ اماں اوکھیاں ݙکھیاں، فلاݨا ݙکھ ݙٹھے، فلاݨا اوکھ ݙٹھے۔ جیڑھی چھوٹی ہوسی نا، ساریاں ڳالھیں پیو کوں ݙسیسی۔ جیڑھی وݙی ہوندی ہے، او غیراں دے شکوے کریندی ہے، جیڑھی چھوٹی ہوندی ہے، اپݨاں دے شکوے کریندی ہے۔ پیو کوں اپݨاں دے، جنہاں دے گھراں اچ دھیاں ہوون، چھوٹیاں ہوون، چھوٹیاں دھیاں زیادہ مانوس ہوندین پیو نال۔ بابا توں تاں لڳا ویندیں تے پچھوں اماں ہی مریندی ہے، بھرا ہی مریندن، بھیݨاں ہی جھڑکیندین، میں چوکھا ودی ہاں۔ عزادار علاقہ، پاکستان اچ کہیں ضلع اچ زیادہ مجلس ہن تاں او تہاݙے ضلع اچ ہن، ٻیا گھٹ ہوسن کہیں ٻئی جاہ تے۔ جیڑھی سکی ماء دا گلہ پیو کوں ݙیندی ہے، بھرا دا ݙیندی ہے، بھیݨ دا ݙیندی ہے، او پیو دے قاتل دا گلہ کیکوں ݙیوے؟ اور ایہا وجہ ہے حسین دی دھی، میں پتہ نہیں کجھ ہور ہی پڑھݨا ہئی، حکم ݙتا نے، بی بی پاک دے ݙکھ پڑھݨے۔ ایہا وجہ ہے حسین دی دھی رستے چ اگر شمر مارے ہا نا، تاں سجاد کوں نہیں ݙسیندی، ماء کوں نہیں ݙسیندی۔ ہزاراں لوگ جو ہوندے ہن، کئی تماشائی، کئی مارݨ آلے، کئی کئی ہوندا ہا بچواوݨ آلا، کوئی کوئی بچوا ہی گھندا، کوئی کوئی۔ جیڑھا مارے ہا، اوکوں کجھ نہیں آہدی۔ ہک معرفت دا ٻڈھا ہویا جملہ پیا ݙینا، تیݙی نذر پیا کرینا۔ جیڑھا مارے ہا، اوکوں کجھ نہیں آہدی۔ جیڑھا چھڑواوے ہا نا، اوکوں چاچا سݙیندی ہے۔ پتہ نہیں کیڑھا چاچا یاد کر کے سݙیندی ہے۔ اللہ تہاݙی زندگی کرے، میݙے سوہݨے پئے لڳدے ہو۔ کالے کپڑے پاوݨ دا حق ادا ٻیٹھے کریندے ہو۔ جیڑھا مارے ہا، اوکوں کجھ نہیں آہدی۔ جیڑھا چھڑاوے ہا، اوکوں چاچا سݙیندی ہے۔ سارے درد حسین دی دھی کٹھے کر کے تے وت پیو کوں سݨوین نا۔ جݙاں بابے دا کٹا ہویا سر سجاد سینے تے آ رکھے۔ حسین دھی دو ݙیکھ کے فرمینن، مک ڳئی ہیں؟ ہائے۔ سر دے وال سفید ہو ڳئے نی، مک کیوں ڳئیں؟ بابا میں کربلا پہنچی ہاں تاں ہاڑ ہئی۔ میں تھوڑا پڑھدا لیکن پڑھدا اپݨا۔ میں کربلا پہنچی ہاں تاں ہاڑ ہئی، گرمی ہئی، صحرا ہئی۔ بابا ݙینہہ کوں گرمی ڈھیر ہئی، دیگر ویلے بھا لا ݙتی ہانے۔ کربلا پہنچی ہاں تاں ہاڑ ہئی، میں شام آئی ہاں تاں پوہ ہئی۔ اتھاں سردی ہئی، پہاڑ ہن، برف ہئی، یخ بستہ ہواواں ہن۔ بابا اتھاں گرمی دا عروج ہا، اتھاں سردی دا عروج ہا۔ بابا جتھاں گرمی ڈھیر ہئی، اتھاں میکوں پاݨی کہیں نی ݙتا۔ جتھاں سردی ڈھیر ہئی، منگدی رہی ہاں، میکوں چادر کہیں نی ݙتی۔ اللہ تہاݙیاں آوازاں تے رحمت برکت نازل فرماوے۔ ہائے تہاݙی حسین تک پہنچے۔ حسین دھی دو ݙیکھ کے فرمینن، ٻہوں مارا نے، کیڑھے ویلے مریندے ہن؟ آہدی ہے، بابا میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں۔ میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں، مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر۔ مارا ہے مجھے شمر نے ہر بار۔ آغا نسیم عباس قبلہ فرمینن، مارنے والے کے ہاتھ بڑے تھے، جہاں مارتا رہا جگہ چھوٹی تھی۔ جتھاں مریندا رہے او جاہ ٻہوں چھوٹی ہئی۔ حسین آہدے ٻہوں مارا نے، دید کیوں مک ڳئی ہئی؟ آہدی ہے، بابا میں ہݨ تئیں ستی کوئے نہ۔ مارݨ توں ہی وݙی سزا ہے۔ کئی بندے سجاد حسین جیویں نسیم مار برداشت کر ویندن، اے جیڑھے خطرناک مجرم ہوندن نا، مار پچا ویندن، جگراتا برداشت نہیں کر سڳدے۔ حسین آہدے کیویں جگایا نے؟ بابا، رسی دے ݙو سرے ہن، ہک سرا میݙی گردن نال ہا، ٻیا اٹھ دے زانو نال ٻدھا ہویا۔ بابا، اٹھ جتنے قدم چاوے ہا، میکوں اتنے جھٹکے لڳدے ہن۔ بابا، نہ میں ݙینہہ کوں ستیاں، نہ میں رات کوں ستیاں۔ حسین آہدے ایہو ارمان ہئی جو مارا نے۔ پر چھوٹے ٻچیاں دی تاں عادت ہوندی ہے، کوئی جاہ تے چوٹ لڳ ونڄے، جھریٹ آ ونڄے، تاں ݙکھیندن، وت پیو ماء چم گھندن۔ حسین منہ چمݨ لڳے، پیو دو ݙیکھ کے آہدی ہے، ہݨ منہ نہ چم، چمدیں تاں میݙی کنڈ چم۔ بابا چمدیں، بابا ہݨ میݙی کنڈ ٻہوں ݙکھدی ہے۔ حسین آہدے مارا نے۔ سادات مومنین، میں قدردان اچ کھڑا پڑھداں، شالا قدردان اچ مشہور تھیوو۔ جیڑھے قدردان بݨ کے آئے ٻیٹھے ہو، ذکر دے قدردان بݨ کے۔ مارا نے، مریوݨ دا ارمان ہئی؟ آہدی ہے، بابا میکوں مریوݨ دا ارمان نہیں۔ ہک درد اچ میں تیݙے توں ہی ودھ ڳئی ہاں۔ حسین آہدے کیڑھے ݙکھ اچ؟ آہدی ہے، بابا جݙاں تیکوں مارا ہانے نا، میں جس جوڳی ہامی میں چھڑوایا ہا۔ بابا تیݙی رت بھری ݙاڑھی دی قسم ہے، جݙاں میکوں مرینے ہن، میݙے چھڑواوݨ آلا کوئی۔ جݙاں میکوں مریندے ہن، میݙے چھڑواوݨ آلا۔ کیوں بھئی، 4 سالاں دی ٻچی جاڳ سڳدی ہے؟ 4 سالاں دی ٻچی چوکھے تماچے جھل سڳدی ہے؟ 4 سالاں دی ٻچی چوکھا ٹر سڳدی ہے؟ ٻولو۔ اساں زیارات تے جݙاں ویندے ہیں نا، ایئرپورٹ دے کاؤنٹراں تے ݙیہدے ہیں، 4-4 سالاں دے ٻچے نا، ایویں پیو دے یا ماء دے اتھائیں ڈھاک تے ستے ہوئے ہوندے۔ دعا منگی کرو، شالا ٹرے او جیکوں ٹرݨ دی عادت ہووے، شالا کھڑے او جیکوں کھڑݨ دی عادت ہووے۔ خادم خان، 11 مہینہ بعد جݙاں یزید آکھا نا سجاد کوں، جݙاں مولا پہنچن، بھئی قیدݨ رہا ہی نہیں، کرسی رکھ ݙتی اس۔ محمد باقر آہدے کرسی سڄے پاسے پئی ہئی، بابا میݙا کھٻے پاسے ٹرے۔ آہدے 25 قدم چا کے اوں جھا تے آ کھڑا ہے جتھاں بھیݨ دیاں تلیاں دا خون پیا ہے۔ کمینے دو ݙیکھ کے فرمیندن، اڄ یاد آئیاں نی کرسیاں؟ اوں ویلے کیوں نہ نی ݙتیاں جݙاں میݙی بھیݨ پیر رکھدی تے چیندی ہئی؟ کڑی ہلا کے آہدی ہئی، سجاد پچھ تاں سہی، متاں ٻہݨ ݙیندے ہوون۔ ساورے گھر ٻہہ کے دھیاں پیکاں کوں سݙاون نا، کوشش ہوندی ہے یکے آون۔ فون تے ڳالھ تھیسی، اماں بابے کوں گھدی آویں، میݙے بھرا کوں گھدی آویں، میݙی بھیݨ کوں گھدی آویں۔ زندان اچ ٻہہ کے حسین دی دھی بابے کوں سݙے۔ کربلا دو ݙیکھ کے آہدی ہے، بابا ادھر جو آنا تو اصغر کو ساتھ مت لانا۔ جہاں میں قید ہوں بابا بڑا اندھیرا، جہاں میں قید ہوں بابا بڑا۔ آہدی اے بابا اکھیں بھال۔ ہمیشہ دھی دیاں اکھیں بند ہوندین، پیو دیاں کھلیاں ہوندین۔ اڄ پیو دیاں بند ہن، دھی دیاں کھلیاں ہن۔ حسین اکھ نہیں کھولی۔ پیو دو ݙیکھ کے آہدی اے، بابا کھلیندا جو نہیں، کوئی بازار ہے؟ حسین اکھ نہیں کھولی۔ تریجھی دفعہ آہدی اے، بابا دھیاں ٻیٹھیاں نی، میں دھی ہو کے پئی آہدی آں، میݙو ݙیکھ۔ شبیر اکھ کھولی اے، پیو دو ݙیکھ کے آہدی اے، بابا غور نال ݙیکھ، میں ٻڈھڑی تھی ڳئی آں۔ بابا میݙی کمر جھک ڳئی۔ میݙی نظر کمزور ہو ڳئی۔ جتنے جوان ٻیٹھے ہو، میں بدگمانی تاں تہاݙے تے نہیں کر سڳدا، لیکن منت دی جاہ ہے، کر سڳناں۔ بی بی دے مصائب وچ وعدہ کر، اس توں چنڳی جاہ کوئی نہیں۔ کݙاں غلطی نال منہ لا ٻیٹھیں، وت نہ پیا لاویں۔ سجاد آہدا، شراب دی وجہ نال میں بھیݨ دے کفن واسطے 4 گھنٹے کھڑا رہیاں۔ سید آہدا، اے شراب چھوڑ، میݙی اللہ راسݨ بھیݨ مر ڳئی۔ اس توں وݙی دعا بݨدی نہیں، شالا ایہے ہتھ ضریح تے ونڄ لڳن، شالا ایہے اکھیں ضریح نال مس تھیون۔ ݙوجھی منت کرینداں بزرگاں کوں، چٹی ݙاڑھی دا ہک وال ہووے، توں گناہ کر، اللہ عذاب توں شرماندے۔ چٹیاں ݙاڑھیاں آلے تہاݙے علاقے چ حسین دی دھی دا کتھائیں جنازہ برآمد تھیوے، ذاکر چنڳا نہ لڳی، ٻاہروں کھڑ رہے، بانی نال جھڳڑا ہووی، اوندے بوہے تے نہ ونڄے۔ جݙاں جنازہ برآمد تھیوے، پچھوں ٹر پووے۔ پنجواں امام آہدے، مڑ مڑ پچھاں ݙیہدی ہئی، پچھوں ٹرݨ آلا کوئی۔ جمعے دا ݙینہہ آ، جیکوں ماتم آہدے او کرے۔ مسجد دے دروازے تے گھنٹہ کھڑے رہے۔ سید آہدے، باقر نمازیاں کوں ݙس، میݙی بھیݨ مر ڳئی۔ بھئی نیاز حسین، ہتھ تاں کھول۔ تیکوں شیعہ بندے سݙیندن، تیݙے ماتم دی وجہ توں نماز یکے پڑھدن۔ یقیناً ہیں توں ہی نمازی۔ تیکوں بندے شیعہ سݙیندن، تیݙے گریے تے ماتم دی وجہ توں۔ سجاد دے ہتھاں تے بھیݨ دا میت۔ بندے ودے پچھدن، کون ایں؟ رت رو کے آہدے، میکوں لوگو، سجاد آہدن، میں موئی ہوئی بھیݨ چئی آنداں، قیدݨ دا۔ اے دریا پیا نالوں لنگھدا ہے۔ اتھاؤں شروع تھیوا مظفر گڑھ توں منڈی بہاؤالدین تئیں جیڑھے علاقے میں ڄاݨداں۔ باقر جیویں جݙاں جنازہ ٻاہر آوے، بندے پھل سٹینن، استقبال کرینن، کیڑھا ماتم کریسی، کیڑھا چوا ہویا ہتھ رکیسی۔ سجاد جݙاں نمازی مسجد اچوں ٻاہر آئن، بیمار بھیݨ لکاوݨی شروع کیتی۔ آسمان دے پاسے ݙیکھ کے آہدا ہے، خداوندا، گواہ رہویں، رہی اے ݙردی، اے شمرے توں متاں میت کوں آ مارے۔ بابے دے درجات بلند ہوونی میں۔ الحمدللہ۔ اے دھیاں، تحمل نال ویݨ سݨ۔ درد پیدا کریساں، رویساں، وت ماتم کرویساں۔ اے دھیاں پیو کول کیا منگدیاں ہن؟ چلو منگدیاں تاں نہیں، انہاں دی بݨدی کے شے؟ ہک حصہ جیڑھا شرعاً ہے، کوئی احسان نہیں۔ احسان تاں تاں ہے جو توں ودھا کے ݙے۔ ہک جائیداد دا حصہ، ݙوجھا دھی ٹردے ویلے کیسے گھندی ہے؟ جہیز۔ دھیاں جہیز گھندی ہن۔ مینوں ݙیکھو بابا۔ تیݙی منت کرینداں، قرضہ چاوݨا پووی، کہیں کول منگݨے پونی۔ ہک واری اوکوں عزت نال ٹوریں، جئیں تیݙے میت کوں عزت نال ٹورݨا۔ مظفر گڑھ آلے، کہیں دھی کوں پیو جہیز نہ ݙیوے۔ بندے آ کے اکسیندن، دھی دو ݙیکھ کے آہدن، ننھے ݙتا۔ دھی انہاں لوکاں دے منہ تے ہتھ ݙے کے آہدی ہے، بابے دا گلہ نہ کرو، او ݙیندے ہن، میں آپ نہیں گھدا۔ ہائے۔ او ݙیندے ہن، میں آپ نہیں گھدا۔ بھیݨ کیا منگدی ہے؟ کیا منگدی ہے بھیݨ؟ چھڑی عید۔ بھرا ہوندن ݙو قسم دے، امیر، غریب۔ جیویں حالات ہوون، اوویں بھیݨیں دے رویے تبدیل ہوندن۔ امیر عید ݙیوݨ ونڄے، کلھی جاہ تے ݙیوݨ لڳے، بھیݨ نہیں گھندی۔ آہدی ہے، میکوں ساوراں دے سامݨے ݙیویں، انہاں کوں پتہ لڳے میں امیر بھراواں دی بھیݨ۔ میزان تے ہنج تلݨی ہے جیڑھی تیری اکھیں چوں نکلدی پئی ہے۔ میکوں انہاں دے سامݨے ݙے، انہاں کوں پتہ لڳے میں وسدے بھراواں دی بھیݨ۔ غریب ہی ویندا ہے۔ جیڑھا ݙیہاڑی آلا ہووے، عید آلے ݙیہاڑے کاشے نہ کاشے ڳنڈھ ٻنھ کے چٹیاں ݙاڑھیاں آلے گھن تاں او ہی ویندے۔ ایویں ݙیوݨ لڳے، بھیݨ آہدی ہے، ٻہہ تاں سہی، ٻہہ تاں سہی۔ وت وکھرا گھن ویندی ہے۔ ݙاڑھی تلے بوسہ ݙے کے آہدی، حالات تیݙے ٹھیک نہیں، انہاں پیساں نال دوا چا کریں۔ بھرا آکھے، میں دوا نہیں کرݨا۔ آہدی، انہاں پیساں نال میݙے بھتریجاں واسطے کاشے گھدی ونڄیں۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلے، جیڑھی کفن، جیڑھی بھرا کول عید دے 20 روپے نہیں منگدی، جݙاں مرݨ تے ہووے، پتراں کوں آہدی ہے، میکوں کفن مامے توں منگ ݙیو۔ سجاد او غریب ہے جیڑھا پٹیندا کھڑا ہے۔ آہدے، مسافر میں مدینے دا، میں تے اتنی غریبی ہے، کفن دی جھا۔ جی۔ ویݨ آخری، لیکن اے دعائیہ ویݨ۔ میریاں ماواں بھیݨاں، اتھاں کوئی سیدزادی ٻیٹھی ہووے، اوندے ڳل لڳ ونڄائے۔ میں آخری ویݨ پیا کرینا، میݙا اللہ جیڑھا اڳلے ویݨ تے سر دا ماتم کرے، شالا پہلے پہلے زواراں چ اوندا شمار ہووے۔ کئی روندے ٻیٹھے ہو، کئی پٹیندے ٻیٹھے ہو۔ میکوں غازی دے علم دی قسم ہے، سجاد رات کھڑا روندا ہے، شامی نچدے کھڑے ہن۔ باقر آہدے، بابا روندا کیوں ہے؟ سید آہدے، میں تاں جنت اچ ہی رووݨا ہے۔ سجاد آہدے، کوئی قیدی جے مر جاوے، اوندے زیور لہائے ویندن، میں رسیاں نال، میں رسیاں نال قبر دے وچ۔